السلام عليڪم دوستو ڪيئن آهيو اميد ٿو ڪيان ته سڀ دوست ٺيڪ هوندا. دوستو سڀ کان پهرين اسان جي چينل تي نوان آيا آهيو ته چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو. سبسڪرائب ڪرڻ سان توهان جو ڪو بيلنس ڪونه ڪرندو پر اسان جي ڪافي همت افزائي ٿيندي. دوستو توهان جو گهڻو ٽائيم نٿا وٺون هلون ٿا وڊيو جي طرف. دوستو گهڻا دوست چون پيا ته تڪرار ڊرامو هاڻي نه هلندو تڪرار ڊرامو بلڪل ختم ٿي ويو آهي. دوستو تڪرار ڊرامو بلڪل به ختم ناهي ڇو تڪرار ڊرامي جا ڪجهه ايڊيٽر ۽ ڪئميرا مين جو ايڪسيڊنٽ ٿيو آهي جنهن جي ڪري ڊرامو نه هلي سگهيو. دوستو تڪرار ڊرامو ايندڙ سومر تي وري اسٽار ٿي ويندو. دوستو تڪرار ڊرامي جا اهي هئا اپڊيٽ وري ملنداسين ڪنهن نيڪسٽ وڊيو ۾ تيستائين ڏيندا اجازت الله حافظ.